پاݨی پیݨوں، گرمی ہے۔ اتھوں گھوٹا ہے تے امبلی دا جوس وی ہے پیا اتھاں کے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد شراز تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل فراز ولاگ۔ دوستو، تساں گیس کریسو جو ایں حالت اچ میں کیݙے ڄلدا پیاں، ٻوری وی ہے پئی میݙے نال، اڄ میں کیݙے ڄلدا پیاں۔ بقایا اونویں تہاکوں اپݨے دیہات دا ݙس ݙیواں، ساݙے دیہات تے کیڑھے کم تھی ڳئن۔ پہلی ڳالھ ہے، تماکوں سارے ملی ڳئن، کئی کئی جاہ تے بچے پن ساݙے دیہات اچ۔ ٻی جاہ تے میں ڳالھ کائنی پیا کریندا، اونویں تے ایݙو ہے پیا، ڄاݨ اتھوں کائنی چویا۔ جیڑھے میݙے دیہات اچ نا، او میں تہاکوں ݙسیندا پیاں۔ کوئی کی چھلیندا پیا، چا ڳئن سارے، کوئی چھل ڳئے، تھلا وی لڳا لاتے، کوئی ڄاݨ چیندا ودے۔ تے اے ساݙے دیہات دے کم کاروبار ہن۔ تے اڄ میں پاݨی لئی ودا ہامی، میکوں ٹائم نہیں ملیا گھاہ کپݨ دا، ٻکریاں کھڑیاں تھیاں، میں کہ ٻیلی مُل گھاہ گھدی آواں بازار اچوں، تے ولا تہاݙے نال وی شیئر کیتی آواں، کجھ ٻئے سودے ہن او وی گھدی آواں۔ حالت خراب ہئی، میں صحیح نہیں کڈھ سڳیا، نہ میں دھاں سڳیا۔ میں کہ پہلے وینا گھاہ گھن آندا، ٻکریں کوں گھاہ تے بکھیاں نہ کھڑیاں راہون۔ بھرا کھڑے، گݙی ساݙے نال ہے پئی، ایویں کیا آہدا کھڑیں توں؟ اساں ہݨ کݙے ڄلدے پیوں؟ بازار، بستی فوجاں دے وچ۔ ہاں، اُݙیں ڄلدے پیوں، وچ ویندے پیوں اُݙیں۔ تہاکوں اتھوں دا ماحول ݙکھلینوں، دنیا داری ݙکھلینوں۔ پہلے میں اپݨا دیہات ݙسیندا پیا جو ساݙے دیہات تے کیا ہے، تے شہر اچ ولا ڄل کے اتھاں تہاکوں ݙسیساں جو اتھاں کیا تھیندا پئے۔ حالی میں ایں ککر دی چھاں تلے کھڑاں۔ ساݙے نال نال رہسو، میݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، لائک we کریسو، شیئر وی کریسو۔ شیئر وی کریسو۔ ولا ڄلدے ہیں بازار توں، تہاکوں اتھوں دا ماحول ݙکھلینوں۔ اے ݙیکھو، اے کیا رہا ڳیا نام دی؟ گھاہ۔ گھاہ۔ اے ݙیکھو دوستو، اے گھاہ رہدا پئے وے۔ مکئی۔ مکئی ہوسی یا جوار، انہیں چوں کوئی شے ہوسی۔ پچھوں میݙے ݙیکھ گھنو، او اتھاں چھلیندے پئن، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اتھاں کر چھلیندے پئن تے کوئی کوئی چا ڳئن، تھلا لڳ ڳئے۔ تے اساں حالی کہیں سے چاتا۔ میں تہاکوں اپݨا کھوہ ݙکھلیساں، اے ݙیکھو، اے ہے وے ٻوری، ایندے گھاہ ہی گھنسوں تے کجھ سودے گھنݨے ہن۔ بازار دا تہاکوں ماحول ݙکھلینوں، دھپ زور دی ہے، گرمی، موسم دے بارے ݙساں دوستو، اے جیڑھیاں گرمیاں آندیاں پئن تاں ساکوں کتی تباہ پئن۔ اے پگھر چھٹوا ݙیندن، کوئی کم کرݨ نہیں ݙیندے۔ اے ٻہوں ہی ڈھیر ساری گرمی تھی ڳئی ہے، سجھ وی ڈھیر سارا ہے۔ ہݨ ولا ڄلدوں بازار، تہاکوں اتھوں دا ماحول ݙکھلیناں میں نال نال۔ یا گھیو، یا داݨے، یا تھوم۔ اے نکتا ہی، اے نکتا ہی کتھاں اڑیا پیا؟ میکوں پتہ کائنی کیا گھنݨے، ݙس وے۔ دا 100 دا تھوم۔ 100 دا تھوم۔ 100 دا گرم مسالہ۔ 100 دا گھندوں پہلے، پچھے ولا گھاہ جو گھنسوں۔ او تے تھوم داݨے کیا کیا گھنݨے وچ پیا۔ اچھا نہیں گھنݨی بھی۔ بس او تھوم گھنݨے۔ ہاں۔ ہاں۔ گرم مسالہ ہی۔ کیا کیا؟ ویڈیو بݨاؤ جی۔ نہ کر، خیر ہے۔ ہاں، ہاں، یوٹیوب۔ اللہ دا بندہ یاسین کول ہی پیا۔ کنا ہی تو کنے نہیں، خیر نال۔ یوٹیوب تے، یوٹیوب تے۔ اچھا، وانچی، وانچی سٹݨی ہے۔ گرم مسالہ۔ ݙیندے پن؟ ہاں۔ چوکے پتے کڑوے۔ اے دوستو، تھوم گھدے سے، گرم مسالہ وی۔ ولا ہݨ ٻیا ݙسیندا پئے۔ کیڑھیاں؟ کیڑھیاں؟ کتنے والی ہے؟ کتنے دی ہے؟ اے سیف گارڈ آ ہے دوستو۔ 175 روپے نی۔ چار گھدی ڄل وے پچھے۔ ترے گھنݨے وے۔ توں چپ، میں جاݨاں میݙا کم جاݨ۔ اچھا، ترے ہن۔ اے دوستو، لیکس اے کیڑھا ہے؟ ڈیٹول ہے۔ ٻیا کیا ݙس؟ ٻیا پتہ نہیں۔ ٻیا کیا؟ تھوم آ، گرم مسالہ آ، صابݨ آ، چینی نمک گھدی ونڄے۔ اتھاں تے کائنی۔ او بھی دکان تے۔ او بھی تے گھدی آ 100 دی، اتھاں کون کردے؟ ونڄی پیا گھدی آ۔ گھن وے یار، جلدی کر، ٻیا کیا؟ تے کچھا کائنی پچھے۔ بس اے چیزاں ہن۔ ہاں۔ ایندا حساب ݙے، ولا ڄلوں گھاہ گھنݨ۔ چݨے ݙکھال ڳئے، پر او دوستو آہدے چݨے لاتھے اتھاں۔ اے چݨے ہن۔ اے کیا ہے؟ اے علی۔ اے ہے۔ کیا؟ انہاں نے بھاڄی چڑھدی ہے۔ یار عثمان دا کیا ناں؟ اوئے عثمان۔ عثمان، ایندا ناں کیا ہے؟ میکرونی۔ میکرونی۔ ایندی بھاڄی چڑھدے دوستو، اے میکرونی ہے۔ اساں تے کہیں سے چڑھے نے۔ پتہ نہیں، چیک کریسوں کہیں ویلے دوستو، تہاکوں وی چیک کرویسوں جو اے کینجھی تھیندی ہے میکرونی۔ ادھ کلو شاپر ݙے، ولا پورے ہی۔ پہلے شاپر ݙے۔ دال کوں وچ گھنی نے وہ دے۔ پہلے شاپر ݙیندا پیا جوان، ٹائیگر چیتے والے۔ بھائی، بعد ویلے حساب کریسوں، پہلے سودے پورے کروں۔ او تے 1000 روپے پھر سانبھݨ دا بݨدا پیا۔ کائنی بݨدا پیا۔ گھاہ گھن آیوں، ہݨ اساں اتھوں کر پاݨی پیݨوں، گرمی ہے۔ اتوں کھوٹا ہے تے امبلی دا جوس وی ہے پیا اتھاں کے۔ ایݙوں بجلی والی دکان ہے، اساں اتھاں ہݨ پاݨی پی گھنوں، گرمی زور دی ہے، اساں کے وجہ ہوا ٹھر ویندی۔ تساں پیوݨو تے آ ونڄو۔ اے ہݨ ݙیکھو، ایں پاسوں ݙیکھ گھنو، اے سٹور لڳی کھڑی ہے۔ ایݙوں بالیں والی دکان ہے تے اساں اتھیں پاݨی پیوݨوں۔ اے شہر دا ماحول ہے، ݙیکھو۔ اے ݙیکھو دوستو، اے آ ڳیا گلاس بݨ کے۔ ہݨ ایندا ٹیسٹ چیک کرینوں، گھوٹا ایندا ناں، گھوٹا۔ اے پیوݨوں والا ہے، کیویں لڳدے؟ کھٹا یخ ہے، چنڳا ہے، مٹھا کھنڈ ہے۔ چنڳا تاں لڳسی، پیسے جو ٻئے بھرݨے پئے۔ توں ݙس چا کیویں ہے؟ چنڳا ہے۔ توں پیا بھریں نی؟ چئی میݙے ودی ولا۔ ٻیا ہݨ۔ میݙے دوستو، کار ویندے پئن۔ اے سارے سکول دے ہن وے۔ اے ویندے پئن، انہیں کوں صلاح نہیں سے ماریا۔ پی وے، جلدی کر۔ نہیں ویندا، لوڑے ٻیٹھا مرے نہیں۔ ڈٹھا میں۔